بے وفا آئی ءِ شگاناں ما سرا کت نہ کناں، ما بلوچی آں، گوں بلوچ ءَ دگا کت نہ کناں۔ منی ہمبل ءُ دوستاں، عزت مندیں مہماناں ءُ استاداں، سلامتی۔ مرچی منی تران ءِ بنگپ ایں بلوچ دود ءُ ربیدگی۔ دود ءُ ربیدگ بزاں کلچر یا ثقافت لہتے انچیں ظاہری ءُ چیری چیزانی مچی ایں کہ آ ہمک انسان ءَ گون بیت ءُ یک راجے ءِ پجار ءَ پیش داراں۔ ظاہری چیز بزاں کہ پچ ءُ پوشاک، ورگ ءُ وردن ءُ کارمرز کنوکیں چیز ءُ ازباب ءَ گوشاں۔ ءُ ظاہر نہ بوکیں چیز بزاں کہ ہیل ءُ عادت ءُ رسم ءُ رواج۔ بلوچ ءِ زبان ءُ پچ ءُ پوشاک ءِ گندگ ءَ گوں ہر کس چہ دور ءَ بلوچ ءَ پجہ کاری، بلے ہیل ءُ عادتانی زانگ ءِ واستہ یک دومی ءِ نزیک بئیگ ءُ یک دومی ءِ زانگ المی انت۔ ءُ مئے بدبہتی ہمیش انت کہ ما ہر وہد ءَ کہ بلوچ کلچر ءِ گپ ءَ جنیں، گڑا بلوچی پاگ، سواس ءُ دوچی پچ ءَ چہ دیم نہ رویں۔ جی ہو، اے ہم مئے کلچر آں، بلے ہما کہ مئے رسم ءُ رواج آں، آ ہم مئے کلچر ءِ بہر آں۔ ءُ اشاں ابید اگاں درقومے ہم بلوچی زبان ءَ بسکیت ءُ بلوچی پاگے سرا بکن، گڑا آ ہم وتا بلوچ گوشی۔ بلے آ تاں ہما وہد ءَ بلوچی بیت نہ کن کہ آئی ءِ ہیل ءُ عادت بلوچی مہ باں، آئی ءِ رسم ءُ رواج بلوچی مہ باں۔ من زاناں کہ ما انی رسم ءُ رواج نام گپت، گڑا گیشتر مردم ءِ ذہن ءَ ہمے گپ اتک کہ بلوچی دوچاپی، بلوچی ناچ، بلوچی ساز ءُ زیمل۔ بلے من اشاں ہم نہ گوشگاں۔ من گوشگاں، ہما کمک ءُ براتی ءَ، ہما گلزمین ءِ مہر ءُ وپا ءَ، ہما وت مہ وتی تپاکی ءُ ہوری ءَ کہ بلوچ کلچر ءِ یک مزنیں بہرے بوتگ، بلے صد اپسوز کہ مرچی مئے دست ءَ چہ درآہگ ءَ۔ مرچی ہمے سبب انت کہ مئے پچ ءُ پوشاک وَ بلوچی آں، بلے مئے ءُ یک درقومی ءِ تہا پرک نیست۔ بلوچاں گوشتگ، تاسے آپ ءُ 100 سال ءِ وپا، بلے مرچی مئے ناتپاکی، کست ءُ کینگ، وت مہ وتی جنگ ءُ مڑگاں بلوچی ءَ را تاوان داتگ۔ بلوچاں گوشتگ کہ براتے گوں براتیا ناتپاک بی، براتے گوں براتیا ناتپاک بی، آئی ءِ نام روت ءُ گار بی، راگوزی مردانی شکار بی۔ مرچی بلوچ ءِ بزگی ءِ مستریں سبب اے نہ انت کہ آئی ءَ پرچہ درائیں روچ ءَ بلوچی پاگ سرا نہ انت، آئی ءَ پرچہ درائیں روچ ءَ بلوچی سواس پادا نہ انت، آئی ءَ پرچہ درائیں روچ ءَ بلوچی پچ ءُ پوشاک گورا نہ انت، بلکہ آئی ءِ ذلیلی ءِ مستریں سبب ہمیش انت کہ آئی ءِ توکا تپاکی نیست، آئی ءِ تہا سگ ءُ اوپار نیست، آئی ءِ تہا کمک کنگ ءُ ہمراہی نیست، آئی ءِ تہا وتی گلزمین ءِ مہر نیست، آئی ءِ تہا وتی ماتیں زبان ءِ مہر نیست۔ ءُ من دزبندی کناں کہ ما وتی ظاہری یک روچ والا دود ءُ ربیدگی روچ دارگ ءِ ہمراہی ءَ وتی اصل بلوچی رسم ءُ رواج ءَ ہست بکنیں۔ ءُ من گوں اے شعر ءَ وتی تران ءَ آسر کناں کہ بیا پدا شتکیں تلارانی دل ءَ دراں کنیں، بیا پدا شتکیں تلارانی دل ءَ دراں کنیں، گران بہائیں دوستی ءُ مہراں پدا ارزان کنیں۔ راہ مہے بستگ اگاں کوہ ءُ تلار ءُ گریشگاں، راہ مہے بستگ اگاں کوہ ءُ تلار ءُ گریشگاں، گوں وتی سرپنجگاں شیرے رہے برا کنیں۔ منتوار۔